بسم اللہ الرحمن الرحیم۔ عمران خان صاحب، السلام علیکم۔ میݙے گزارش ہے، کم چھوڑ کے میݙی ڳالھ سݨ۔ عرض اے ہے کہ امریکہ، اسرائیل وغیرہ وغیرہ ملکاں نے ساݙے کول وائرس بھیج ݙتی ہے، کرونا وائرس۔ تیکوں حالانکہ پتہ ہے، اور اوں وائرس کوں بندہ کھڑا لکیندے۔ ایݙے پھوکے مریندا ویں کہ میں وزیر اعظم بݨساں، میں یاں کر ݙیساں، میں واں کر ݙیساں، میں او کر ݙیساں، میں او کر ݙیساں۔ او تیں کول تاں ایٹم بم استعمال نہیں تھیا۔ ایٹم بم جو اتنے سارے بݨائے سے، پیسہ خرچ کیتے سے، او کن ڳئے ایٹم بم؟ اگر تیں کوں نہیں لے ویندا، باجوہ ساݙا ہک وݙا بابا کھڑے، فوج چیف ہے سئیں، فوج دا قیمتی آدمی ہے، اوکوں کیوں ݙکی کھڑے؟ اوکوں اجازت ݙے، نہیں اجازت تھیندی تاں میݙے حوالے کر، میں بابے دے پیر پکڑیساں۔ اساں ایٹم بم نال لڑسوں۔ اونویں نہیں سے بچدے، اونویں نہیں سے بچدے۔ مہربانی کر اور فوج دا 3 مہینے ساکوں ݙے چا۔ میں 65 آلی جنگ ݙٹھی ہے، میں 70، 71 آلی ݙٹھی ہوئی ہے، میکوں پتہ ہے جنگ ہوندی کیا ہے۔ لہذا اے جیڑھا ہندو آئی ساݙے کول جݙاں رہندا ہئی، کوئی ڄٹ کوں چاٹ مارے آہدا ٻئی مریسیں ول پتہ لڳسی، ول او ٻئی مار ݙیندا ہئی، آہدا ٻئی مریسیں، ایویں 100 چاٹ کھاندا ہئی تے کھڑا اونویں رہندا ہئی۔ عرض ہیں چاٹاں کھاوݨ والے کوں ݙرا کھڑے، او توں میکوں بابا 3 مہینے کر ݙے، میں ملک اپݨا تن ݙینا۔ ہاں جی، اتھاں جیڑھا مال ہے میں چا آساں ٻئے ملکاں چوں کٹ کے، انشاءاللہ میکوں پتہ ہے۔ اور جیڑھا بندہ چنڳا ہے، کوئی زور والا ہے، طاقت والا ہے، اوکوں پکڑ کے جیل ڈھک ݙیندے وے، اوکوں تاں لوا فوج اچ، ہاں جی، ڈاکو بݨا کے ڈھک ݙیندے وے۔ قیمتی آدمی جیڑھا نو کھڑا ہو، فوج دے ٻنے تے کھڑا ہو، انہاں کوں ݙیکھو، ہندوستان کوں بھڄدا ݙیکھیا تے پٹدا ݙیکھیا۔ او مہربانی کر بابا، 3 مہینے کیتے ساکوں ݙے چا، پھوکے نہ مار ٻیٹھا۔ ساکوں حکومت کرݨ ݙے 3 مہینے، اونویں نہیں سے بچدے اونویں، ساکوں لڑݨ ݙے۔ اساں ایہو جے لڑسوں، انشاءاللہ ٹوٹے پٹ ݙیسوں۔ اور ساکوں کوئی مرݨ دا خطرہ شطرہ کائنی، اساں لڑدے ہیں ہمیشہ ݙاڈھے بندے نال، ہولے نال کݙاہیں نہیں سے لڑے، ساݙی عادت نہیں، غریب نال نہیں لڑدے، امیر نال لڑدے ہیں۔ کوئی وݙا زور والا ہو جیڑھا آکھے میں آپ بخیل ہاں، اساں اوکوں کݙاہیں نہیں سنگ رکھیا اپݨے واسا۔ مہربانی کر عمران خان صاحب، اے حکومت اگر تیں کولوں نہیں تھیندی، ہک 3 مہینے واسطے ساکوں بخشش کر چا۔ ݙیکھو میں کیا کرینا۔ ہیں جی، ایں ٻڈھے بندے دے کم ݙیکھ ول، تے میں تن نہ ݙیواں تاں۔ اے ایٹم بم کیا کم آسن پچھے؟ ایٹم بم بݨا کے ایݙا پیسہ خرچ کیتے سے، کن کیتی کھڑے آئے؟ او ساݙے کرونا بھیج کے تے خراب کیتی کھڑے۔ اساں بندیاں کوں ڈھکی کھڑے آئے۔ بندے جیڑھے لڑݨ والے، جیڑھی فوج لڑݨ والی قیمتی فوج ہے، اوکوں قابو کیتی کھڑے آئے۔ ہیں کھیݙے لائی کھڑے آئے۔ توں فوج میݙے حوالے کر، میں انہاں دا پتر ہاں، بھرا ہاں۔ میں لڑداں، میکوں لڑݨ ݙے، میکوں پکڑݨ دی کوشش نہ کر۔ میں ڄٹ ہاں، اے پاکستان میݙا ہے، اساں پاکستان کوں برباد تھیندا ݙیکھ کے نہیں خوش تھیندے۔ کوئی ضرورت نہیں، ہر کوئی تکڑا تھی ویسی، کوٹھے ہر کوئی اپݨے بݨا گھنسی، گاڑی بݨا گھنسی، جیڑھے بچ ویسوں عزت دے رہسوں۔ ایں جیوݨ کوں مویا چنڳا۔ توں مہربانی کر، اے ملک ساݙے حوالے کر، 3 مہینے تیݙا وس دا روڳ نہیں۔ 7 فٹ the جوان ہے، اپݨے قد کوں ݙیہدیں تے ول سس ویندے۔ 8 فٹ the ہے باجوہ صاحب، ایݙا وݙا جوان۔ سارے ملکاں کول ساݙی فوج اعلیٰ قسم دی ہے، پچھے کیہاں کم آسی؟ ساکوں لڑݨ ݙے بابا، مہربانی کر۔ ساکوں کرونا کرونا آکھ کے ݙرائی کھڑے۔ اساں اونویں نہیں بچدے، اونویں نہیں بچدے، ساکوں ذرا ونڄݨ ݙے۔ سرحد تے ونڄݨ ݙے، اساں جیڑھے جیڑھے ملک ساݙے خلاف ہن، اساں ٹوٹے پٹ ݙینے ہیں۔ یاد رکھیسیں، میں تیݙے کم آساں۔ 3 مہینے دے بعد میں کرسی ولدی تیکوں ݙے ݙیساں، جے جیندا رہیوم تاں۔ توں پریشان نہ تھی، میں تیݙا چھوٹا بھرا، میݙے نال امداد کر۔ تیں کوں نہیں سنبھالیا ویندا۔ او تیکوں تاں رانا شوکت حیات ڳیا ٻیٹھے سنگاپور، ہوکوں ہی نہ چوا سڳیا، تیݙے کول جہاز نہیں لبھدا پیا۔ توں میکوں سویرے آرڈر کر تے رانا شوکت اتھاں آیا کھڑا ہوسی۔ چنڳے بندے ٻاہر ٻیٹھن، جنہاں ملک کوں تکڑا کرݨا ہئی، انہاں کوں ٻاہر کڈھی ٻیٹھے۔ مہربانی کر، اوکوں سویرے سویرے چوا واپس کر اور ساݙے حوالے کر حکومت۔ تے میں منت کر کے آہداں، کوئی دھونس نہیں بݨدا پیا، ساکوں کم کرݨ ݙے، ساکوں 3 مہینے واسطے ݙے، اساں ݙیکھ کریندے کیا ہیں۔ ساکوں ایں مرݨ کنوں او مرݨ ٹھیک ہے۔ اساں کیا کرونا کوں ݙرے ٻیٹھے رہوں؟ دھݨی دھݨا کریسوں، جیڑھے ایٹم بم ہن، کن کریسوں پچھے؟ اے کوں اساں کݨا کے رکھݨے، رڑھ وہاوݨی ایندے نال، پڳوں کھٹݨے نوں ایٹم بم نال۔ او بندہ خدا دا، ایٹم بم بݨائے سے، ذرا لڑوں، ٹکا کے لڑسوں، ٹوٹے پٹ ݙیسوں انشاءاللہ۔ اے جیڑھے جیڑھے ملک ہن، جیویں اسرائیل ہے، جیویں امریکہ ہے، جیویں برطانیہ ہے، اڳے برطانیہ ساݙا لہو پی ڳئے۔ ہیں جی، جیڑھے جیڑھے ملک ہن، ساݙا یار چین ہے، اساں ہوندی امداد نہیں پئے کر سڳدے۔ کیوں؟ وجہ کیا ہے؟ او لائق آدمی ہے، ساݙی اوں امداد کیتی ہے، ساݙے سڑکاں بݨیندا کھڑے، سب کجھ کریندا کھڑے۔ اساں اوندی فیور ہی نہیں کر پئے سڳدے۔ توں مہربانی کر، جیڑھے ساݙے دوست ہن، سعودی عرب دی اساں نہیں کر سڳدے۔ اے کیا ڳالھ ہے؟ او ڄݨ جندرے مارو، کعبے پاک کوں، او ڄݨے پمپ کوں بند کرو، ہاں جی، زم زم والے کوں۔ اے کیا طریقہ ہے؟ او ہندے ریت دے وچ پاݨی نکل آئے۔ قدرت دا نظام تاں ݙیکھ۔ او توں مہربانی کر، جا دلیری کر سڳدے، ٹھیک ہے، اگر تیکوں اے مشورہ ݙیوݨ والے بندے کمزور ہن تے میرے نال مشورہ کر۔ کوئی ضرورت نہیں، اساں نہیں ݙردے موت کنوں۔ موت جیڑھے ݙیہاڑے مقرر ہے، نہیں ویندی کدائیں۔ ساکوں ہی کرونا اچ نہ مار، ساکوں لڑݨ ݙے ذرا۔ تے لڑدا ہی ݙیکھ ول ساکوں کیا لطف آسی۔ ٹھوکے کڈھ ݙیسوں انشاءاللہ۔ جیڑھے ملک کوں ہتھ لیسوں، اللہ کریسی، او ایں جا دے ول ہوسی کائنا۔ انہاں کرونا کیوں بھیجی ساݙے کول؟ ہاں جی، کہیں ویلے ایران کوں برباد کیتی کھڑن، کہیں ویلے عراق کوں برباد کیتی کھڑن۔ جو مسلمان لبھدا پئے اوکوں کٹی کھڑن، کہیں ویلے سعودی عرب کوں اوندے تیل قابو کیتی کھڑن۔ کیوں اساں انہاں دے ہمسایہ ہیں یکے؟ مہربانی کر، ساݙے حوالے کر، تیݙے قابو نہیں آندا۔ یا توں قابو کرے نے تے میرے نال مشورہ کر بھئی میں کیا کراں۔ تیکوں میں اوں مشورے تے کھڑیساں، انشاءاللہ سارے ملک تیݙے پیر پکڑیسن۔ میں تیکوں دعا ݙینا۔ میݙی ڳالھ تے رانجھی نہ تھیویں۔ میں اپݨے ملک دی خیر منگݨا چاہنا، پھوکے مارݨ دی کوئی ضرورت نہیں۔ کم کروں۔ وݙی عمر کٹی کھڑے ہیں۔ اساں کم کریسوں، ٹھوک کے کریسوں۔ کوئی جیوݨ دی ضرورت کائنی ہݨ۔ حالت اے ہے، لوک ستے ہیں کوں ساکوں ماری ویندن۔ کرونا، کرونا بھیج کے۔ ایں کوں چنڳا لڑ کے مروں۔ توں مہربانی کر، عمران خان صاحب وݙے گھر دا بندہ ہے، سوہݨا بندہ ہے۔ انہاں انگریزاں کوں کھڑا خوف کھانے۔ او جیڑھے چٹی ککڑ دے کلی انہاں دا گوشت ہے، بیکار ہن، ڈھلے بلا بندے ہن۔ جیویں ڈھلی ککڑ ہوندی ہے چٹی، او ٹوری نہیں سڳدی۔ او ساݙے لوک بڑے ڈھیٹھ تے زور والے ہن۔ مہربانی کر ساکوں اجازت تاں ݙے، ساݙا رسا تاں کڈھ۔ ݙیکھ اساں ایویں پھوکے نہیں مریندے ٻیٹھے، ددڑی کڈھ ݙیسوں۔ توں یاد رکھسیں، پاکستان کوں ول گندی اکھ نال کوئی ݙیکھسی کائنا۔ جیڑھا ݙیکھسی اکھ کڈھ گھنسوں۔ انشاءاللہ ساکوں کوئی مرݨ جیوݨ دا فکر کائنی۔